الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات فالله مولانا العظيم. محبت سے صدر دور کرے درود پاک پڑھیے صلوات و سلام علیک یا رسول اللہ و سلم علیک یا رسول اللہ. زور سے آواز آیا صلوات و سلام علیک یا رسول اللہ علی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے. سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے. باغ خلیل کا گل زیبا کہوں تجھے. انوار جس میں منور کتاب سے انوار جس میں منور کتاب سے اے جان تمنا میں جان تجلا کہوں تجھے. تیرے تو وصف اے بے تنہی سے ہے بری حیران میرے شاہ کہ کیا کیا کہوں تجھے. مل کے زور سے کہہ دو سبحان اللہ. تقریر نہیں ہے, تقریر کا وقت نہیں ہے. اب صرف آپ سبحان اللہ کہیں تاکہ آپ کی حاضری بھی لگ جائے اور میری بھی حاضری ہو جائے. صرف حاضری لگوانا مقصود ہے. تقریر کا وقت کہاں ہے, آپ تو مغرب ہونے والی ہے. اور ہمیشہ ہوتا یہی ہے علماء کے ساتھ, اگر نعتیں ہی سن لی ہو تو پھر تقریر کے لیے نہ کہا کرو. اگر تقریر کے لیے دعوت دو تو پھر کم از کم آدھا پونا گھنٹہ اتنا تو ضرور ملنا چاہیے. ایک عالم دین کے لیے یا ایک مقرر کے لیے یہ پانچ دس منٹ کوئی تقریر کا وقت نہیں ہوتا. نہ اس میں کچھ بیان کر سکتا ہے انسان اور نہ سننے والوں کے پلے کچھ پڑتا ہے. میرے انتہائی واجب التعظیم, پیکر اخلاص و محبت صاحب راجا صاحب آستان عالیہ عیدگاہ شریف راولپنڈی, معزز علماء کرام اور قابل قدر بزرگوں اور دوستوں, بات یہ ہے کہ میرے دل میں آئے جرسٹائی بدلن پڑا گیا. میرے بھائی نے برادر مکرم جناب محمد صدیق صاحب نے میں نے بڑی بڑی آخیا ہے. یہ کہنے لگے اس واری مقدر نال میرا نام نکلا ہے تو پتہ نہیں پھر زندگی میں میں نے موقع ملے یا نہ ملے. اس گل کا کوئی پتہ نہیں, زندگی وفا کرے یا نہ کرے, یا اے سعادت پھر مڑ کے میرے مقدر وچ آوے یا نہ آوے, پتہ نہیں پھر میرے گھر وچ آقا دا میلاد پڑھیا جائے یا نہ پڑھیا جائے. تو میں چاہنا کہ اس دفعہ ساری خوشیاں جڑیاں نے میں ختم کر دیواں اس محفل میلاد اتنے. جتنی خوشی میں منا سکنا میں اتنی خوشی منانا چاہنا. اور انہوں نے حد المقدور کوشش کی ہے کہ آقا دا میلاد بڑھ چڑھ کے منایا جائے. تو میں نے کہنے لگے تو تقریر نہیں کرنی ہے بھائی, آقا دی تعریف رج کے کرنی ہے. اتنی تعریف کرنی ہے کہ جتنی تو کر سکنا اتنی کرنی ہے. میں آخیا میں کہی تعریف کرن دا کی مطلب ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب جنہاں دی تعریف اللہ خود کردا پیا, میں کی شے ہاں؟
میں انہوں کی تعریف کروں گا جی تعریف خداوند قدوس خود کر رہا ہے میرے جیسا ناقص العلم اور میرے جیسا ایک انتہائی عاجز اور انتہائی ناقص انسان آقا دی تعریف کی کر سکتا ہے. البتہ تیرو حاضری لگانی ہے, خدا کرے ساری حاضری اللہ دی بارگاہ منظور ہو جائے اور آقا دے نال محبت دا رشتہ زیادہ مضبوط تے قائم ہو جائے. تے آئندہ بھی اسی یہ دی محفل منا دے رہیے تاکہ ساڈا رابطہ حضور نال جڑیا رہے. محبت دی گل ہے ساری, محبت تو بغیر گل نہیں بنتی. پروردگار عالم نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض. رب ذل جلال فرما رہے ہیں سبحان اللہ, کہہ دو رب ذل جلال نے فرمایا کہ اے رسول نے رسولاں دی مقدس جماعت ہے جنہاں وچوں بعض نو اساں بعض دے اُتے فضیلت دے دتی ہے. درجات اور مناقب دے اندر انہاں دے درجات اپنے اپنے نے لیکن نفس رسالت وچ سارے برابر نے. فرمایا کہ انہاں وچوں بعض نو بعض دے اساں فضیلت دے دتی ہے. منهم من كلم الله ورفع بعضهم درجات. انہاں وچوں کوئی ہوئے جہدے نال اللہ نے کلام کیتا یعنی موسیٰ علیہ السلام, اشارہ اس طرف ہے. اور پھر فرمایا ورفع بعضهم درجات, اور انہاں وچوں کوئی ہوگی جنہوں اصا درجیا بلند کر دیتا ہے. اتنے درجے دے دیتے ہیں کہ انسان کا تصور بھی نہیں پہنچ سکتا. کتنا بلند کیتا پروردگار تو اپنے محبوب کے درجے کتنے بلند کیتے ہیں. جواب دیتا ہے تمہوں کی پتا ہے, تسی نہیں سمجھتے ہو. میرا تے میرے محبوب کا معاملہ ہے. بڑا پاپا دوں گا رجحان کتنے اللہ درجے بلند کیتے, کوئی پتہ نہیں. اللہ نے اس نے ابہام وچ رکھیا, مخفی رکھیا, پتہ نہیں کتنے درجے بلند کیتے. پھر دوسرے مقام دے رب ذوالجلال نے ارشاد فرمایا وعلمک ما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیما. سب کچھ سکھا دیتا ہے جو کوئی تھی نہیں سو جان دے. یا اللہ اپنے محبوب نو کتنا پڑھائے, کتنا سکھائے, کتنا بتائے, پڑھایا تھی نہیں جان دے. اور اس چیز نو بھی میں پوشیدہ رکھے, میں جانا تے میرا محبوب جانے. فاوخا الی عبدہ ما اوخا, قرآن کہہ رہے ہیں نبی پاک علیہ السلام نام مکان تے گئے نے رب ذل جلال دی بارگاہ وچ حاضر نے. پروردگار عالم نے فرمایا کہ اللہ نے اپنے بندے نو دے دیتا جو کچھ دے دیتا. بھائی کتنا دے دیتا اے دا کوئی پتہ نہیں, کتنا دے دیتا. ورفعنا لک ذکرک, اے محبوب اساں تہاڈے واسطے تہاڈے ذکر نو بلند کر دیتا. کتنا بلند کیتا اے دا کوئی پتا نہیں. اللہ دے محبوب دی شان بلا کوئی کیا بیان کر سکتا ہے کہ اللہ نے اپنے محبوب دے سارے مقامات جڑے نے او پوشیدہ رکھے نے. انسان جنہاں تک پہنچ نہیں سکدا, انسان نو جنہاں دا علم ہی حاصل نہیں, انسان دے عقل اور علم دے رسائی اتھوں تک نہیں ہو سکتی. اللہ نے فرمایا کہ میں جانا تے میرا محبوب جانے, میں اس نو کتنے درجے بلند کیتا ہے, میں اپنے محبوب نو کتنا علم سکھایا ہے. اے میں جانا تے میرا محبوب جانے, میں اپنے محبوب دا ذکر کتنا بلند کیتا ہے, اے میں جانا تے میرا محبوب جانے. یا اللہ تم اپنے محبوب دے ذکر دی بلندی بھی گل کر رہے ہیں, یا اللہ اتنا ذکر کیوں بلند کیتا ہے. رب کہنا ہے کہ کوئی او نے جڑے اس ذکر نو بند کر دے نے, میں بلند کرنا. نعرہ تکبیر, نعرہ رسالت, آستانہ دیاری عیدگاہ شریف. کوئی بند کرن دی کوشش پہ کر دے نے, رب آخیا میں بلند کر دا.
ਤੇ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਬੁਲੰਦ ਕਰਾਂ ਉਹਨੂੰ ਬੁਲੰਦ ਕਢਾ ਕੌਣ ਸਕਦਾ ਹੈ? ਕਿਸੇ ਨੇ ਜੋ ਰੱਬ ਕੀ ਤੂੰ ਕਢਾਵੇ, ਅਸਾਂ ਤੇ ਮਹਬੂਬ ਦੀ ਸ਼ਾਨ ਹੀ ਰੱਖੀਏ। ਬੁਲੰਦ ਆਖਰਤ ਖੈਰੁਲ ਲਕਾ ਮਿਨਲ ਊਲਾ, ਮਹਬੂਬ ਤੇਰੀ ਹਰ ਆਉਣ ਵਾਲੀ ਖਰੀ ਪਹਿਲੀ ਖਰੀ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬਿਹਤਰ ਹੈ ਔਰ ਬੁਲੰਦੀ ਦੀ ਤਰਫ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਤੇਰੀਆਂ ਬੁਲੰਦੀਆਂ ਦਾ ਭਲਾ ਕੌਣ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਸਕਦਾ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਕਿ ਮਹਬੂਬਾ ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇਗਾ ਉੱਥੇ ਤੇਰਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇਗਾ, ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਉੱਥੇ ਤੇਰਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਜਾਏਗਾ, ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇਗਾ ਉੱਥੇ ਤੇਰੀ ਮਨਾਕਬ ਦੇ ਕਸੀਦੇ ਵੀ ਭਰੇ ਜਾਣਗੇ ਔਰ ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਦੇ ਝੰਡੇ ਸਰੇ ਅਰਸ਼ ਲਹਿਰਾਉਂਦੇ ਰਹਿਣਗੇ। ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਜ਼ਿਕਰ ਨੂੰ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਭਲਾ ਕੌਣ ਘਟਾ ਸਕਦਾ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹਨੂੰ ਸਰਕਾਰ ਦੁਆਰਾ ਮਰਸਦਾਤ ਵਸਲਾਮ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਦੇਖਿਆ ਤੇ ਅੱਗੇ ਸਿਹਾਬੇ ਕਰਾਮ ਬੈਠੇ ਨੇ ਔਰ ਉਹ ਆਪਸ ਵਿੱਚ ਕੋਈ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਸਭ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਆਏ ਕਰਾਮ ਨੇ, ਕੋਈ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਆਦਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਸਫ਼ੀ ਬਣਾਇਆ, ਕੋਈ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਖਲੀਲ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਸਫ਼ੀ ਅੱਲਾਹ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਲ ਅੱਲਾਹ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਫਤ ਉੱਲਾ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਨਬੀ ਉੱਲਾ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਕਲੀਮ ਉੱਲਾ ਬਣਾਇਆ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਸੁਣਿਆ ਤੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਤੁਸੀਂ ਠੀਕ ਕਹਿ ਰਹੇ ਹੋ, ਪਰ ਅੱਲਾਹ ਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਸਫ਼ੀ ਉੱਲਾ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਕਲੀਮ ਉੱਲਾ ਬਣਾਇਆ, ਕਿਸੇ ਨੂੰ ਖਲੀਲ ਉੱਲਾ ਬਣਾਇਆ, ਪਰ ਅਲਾ ਵਅਨਾ ਹਬੀਬ ਉੱਲਾ, ਅੱਲਾਹ ਨੇ ਮੈਨੂੰ ਹਬੀਬ ਉੱਲਾ ਬਣਾਇਆ ਔਰ ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ। ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ ਪਰ ਮੈਂ ਫਖਰ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਵਲਾ ਫਖਰਾ ਅਨਾ ਸੈਯਦੁ ਮੁਲਦ ਆਦਮਾ ਵਲਾ ਫਖਰਾ, ਮੈਂ ਸਾਰੀ ਨਸਲ ਇਨਸਾਨੀ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ, ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਹਾਂ, ਪਰ ਮੈਂ ਇਹਦੇ ਤੇ ਫਖਰ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅਰੇ ਮੈਂ ਕਿਉਂ ਫਖਰ ਕਰਾਂ? ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਫਖਰ ਦੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਫਖਰ ਤੇ ਇਹਨਾਂ ਰਸੂਲਾਂ ਨੂੰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਜੈਸਾ ਕਾਇਦ ਮਿਲ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਜੈਸਾ ਕਾਇਦ ਮਿਲ ਗਿਆ, ਨਬੂਵਤ ਮੈਂ ਰਿਸਾਲਤ ਮੈਂ ਕਮਾਲਾਤ ਫਜ਼ੀਲਤ ਮੈਂ, ਨਬੂਵਤ ਮੈਂ ਰਿਸਾਲਤ ਮੈਂ ਕਮਾਲਾਤ ਫਜ਼ੀਲਤ ਮੈਂ, ਨਹੀਂ ਮਿਲਤਾ ਤੁਮਾਰਾ ਕੋਈ ਸਾਨੀ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤੁਮਾਰਾ ਕੋਈ ਸਾਨੀ ਯਾਰ ਰਸੂਲ ਅੱਲਾ। ਅਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰੀਏ, ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਬੀ ਨੂੰ ਇਤਨਾ ਵਧਾ ਦਿੱਤਾ, ਰੱਬ ਨਾਲ ਸ਼ਿਰਕ ਪੇ ਕਰਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਰੱਬ ਦਾ ਸ਼ਰੀਕ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹਾਂ ਅਸਾਂ ਰੱਬ ਦਾ ਸ਼ਰੀਕ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਰੱਬ ਦਾ ਹਬੀਬ ਮੰਨਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਰੱਬ ਦਾ ਹਬੀਬ ਮੰਨਦੇ ਹਾਂ। ਸ਼ਰੀਕ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਧ ਦਾ ਵਾਰਿਸ ਹੋਵੇ, ਅੱਧ ਦਾ ਮਾਲਿਕ ਹੋਵੇ। ਇੱਕ ਮੁਰੱਬਾ ਜ਼ਮੀਨ ਹੋਵੇ, ਦੋ ਭਾਈ ਹੋਣ ਤੇ ਦੋਹਾਂ ਦੇ ਉੱਤੇ ਤਕਸੀਮ ਹੋ ਜਾਏਗੀ ਬਰਾਬਰ ਬਰਾਬਰ, ਹੋਇਆ ਉਸ ਇੱਕ ਮੁਰੱਬੇ ਦੇ ਅੰਦਰ ਦੋਵੇਂ ਭਾਈ ਸ਼ਰੀਕ ਨੇ। ਤੋ ਸ਼ਰੀਕ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਉਹ ਅੱਧ ਦਾ ਮਾਲਿਕ ਹੁੰਦਾ, ਲੇਕਿਨ ਮੁਹਿੰਮ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨੂੰ ਕਹਿੰਦਾ, ਮਹਬੂਬਾ ਤੇਰੀ ਤੇ ਮੇਰੀ ਉਹ ਗੱਲ ਨਹੀਂ, ਤੂੰ ਮੇਰਾ ਸ਼ਰੀਕ ਨਹੀਂ, ਬਲਕਿ ਮੈਂ ਵੀ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਸਭ ਕੁਝ ਵੀ ਤੇਰਾ, ਮੈਂ ਵੀ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਸਭ ਕੁਝ ਵੀ ਤੇਰਾ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਤਾਂ ਹੀ ਫਰਮਾਇਆ ਨਾ, ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਤੋ ਮਾਲਿਕ ਹੀ ਕਹੂੰਗਾ ਕਿ ਹੋ ਮਾਲਿਕ ਕੇ ਹਬੀਬ ਕਰੋ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਤੋ ਮਾਲਿਕ ਹੀ ਕਹੂੰਗਾ ਕਿ ਹੋ ਮਾਲਿਕ ਕੇ ਹਬੀਬ, ਯਾਨੀ ਮਹਬੂਬ ਮੁਨਿਬ ਮੈਂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਤੇਰਾ, ਯਾਨੀ ਮਹਬੂਬ ਮੁਨਿਬ ਮੈਂ ਨਹੀਂ ਮੇਰਾ ਤੇਰਾ। ਆਪ ਮਹਬੂਬ ਨੂੰ ਬੇਮਿਸਲ ਬਣਾਇਆ, ਉਸ ਬੇਮਿਸਲ ਨੇ ਆਪਣਾ ਮਹਬੂਬ ਵੀ ਬੇਮਿਸਲ ਬਣਾਇਆ ਤੇ ਸ਼ਾਨ ਕੀ ਰੱਖੀ ਹੈ ਆਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਪਰ
قرآن وچو شان مصطفیٰ بیان کر کے تنو دسا شان مصطفیٰ کی ہے. اللہ فرمانے قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثله مددا. پروردگار نے فرمایا محبوبہ اپنی زبان نو کوفت دل اعلان فرما دے اور لوگوں نے دس دے کہ اگر سارے دنیا دے سمندر سیاہی بنا دیتے جان اور پھر تیرے رب دے کلمات جو لکھنا شروع کر دیتا جائے تے سیاہی سمندران دی سیاہی ختم ہو جاندی ہے. اس سمندران دی سیاہی خشک ہو جائے گی, سمندر ختم ہو جان گے, سیاہی مٹ جائے گی, ختم ہو جائے گی, لیکن تیرے رب دے کلمات ختم نہیں ہون گے. سبحان اللہ. ولو جئنا بمثلہ مددا, اگرچہ ویسا ہی اسی ہور نبی مدد دے واسطے لے آئیے. اور دوسرے مقام تے 21 پارے دندر پروردگار نے فرمایا اگر اسی اس سمندر نو سیاہی بنا دئیے اور ساری دنیا دے درخت جڑے نے انہاں نو کلمہ بنا دئیے اور سب سمندر ہور بھی شامل کر دیتے جان اور سارے نو سیاہی وچ تبدیل کر دیتا جائے اور سارے جنوں انس بہ کے لکھنا شروع کر دیں تے سیاہی ختم ہو سکتی ہے, قلم ختم ہو سکتے نے, پر تیرے رب دے کلمات ختم نہیں ہون گے. ایدی تشریح تے تفسیر پوچھو علامہ شیخ محقق عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی جنہ دے دم قدم نال بڑے صغیر دے اندر علم حدیث آیا, بہت بڑے محدث اپنے زمانے دے, اور فرماتے نے کہ اللہ رب العزت نے جڑا فرمایا کہ کلمات و ربی میرے رب دے کلمات, رب دے کلمات کڑے نے اور رب دے کلمات تو مراد کیجیے. آپ نے فرمایا کہ رب دے کلمات تو مراد اوصاف و کمالات مصطفیٰ نے. اوصاف و کمالات مصطفیٰ نے. ہن گل کھل کے سامنے آ گئی, پتہ لگا کہ ساری دنیا دے سمندر اگر سیاہی بن جان, رخت جڑے نے اے کلمہ بن جان اور ساری دنیا دے انسان دے جن لکھنا شروع کر دیں تے اے سیاہیاں ختم ہو سکدیاں نے, اے قلم ختم ہو سکدے نے, لیکن شان مصطفیٰ ختم پھر بھی نہیں ہوئے. سبحان اللہ. اسی واسطے فرمایا زندگیاں ختم ہوئی قلم ٹوٹ گئے, زندگیاں ختم ہوئی قلم ٹوٹ گئے, تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا, تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. اللہ رب العزت میرے بھائی نو اس کو پڑھ کے اپنے محبوب باقی علیہ السلام کی محبت نصیب فرمائے اور انہوں کے گھر کے اندر برکت نازل فرمائے, انہوں کی مشکلات آسان فرمائے اور انہوں نے اپنے انعامات کو مالا مال فرمائے. میں صرف کرنا ہوں